اجی اے کیشے واسطے سٹیندی ٻیٹھی ہیں؟ کیشے واسطے؟ چوچیاں واسطے؟ ہاں۔ اچھا، سٹ گھن، سٹ گھن، شاباش۔ چوچے کھاسن؟ ہاں۔ چلو، ݙیکھدے ہیں، ݙیکھاں، چوچے کھاندے ہن؟ ہیں؟ اتاں ݙیکھ، کھاسن چوچے؟ اے مر ڳئی۔ تے اے ویورز چوچیاں دے واسطے اساں گھن آئے ہیں تے اساں دیسی خوراک ݙیندے پئے ہیں چوچیاں کوں۔ تے تہاکوں ݙکھیسوں انشاءاللہ کہ چوچے کھاندن کہ نہیں کھاندے۔ اے ٹماٹر ہے، ضائع ٹماٹر ہے۔ اے او کر کے تے وت تہاکوں ݙکھیندے ہیں۔ ݙیکھو ویورز، میں انہاں چوچیاں کوں سٹ ݙتن تے تہاکوں ݙکھیندا پیاں۔ اے سبزی جیڑھی وی سٹو انہاں کوں، انہاں دے نال تھوڑی بہت دوائی ہوندی ہے، او استعمال کرݨی پوندی ہے، نہیں تاں اے کھاندے رہندے نے۔ تہاݙے سامݨے ہے ساری اڄ دی ویڈیو۔ میں آکھے چلو ویوراں کوں ݙکھاواں چا۔ ماشاءاللہ، شکر الحمدللہ، ساݙا چوزا جیڑھا نا، اڄ ساݙے چوزے ہک مہینے دا تھی ڳئے۔ تہاکوں ݙکھیندے پئے ہیں اڄ the set up. کھاندے پئن چوزے، بڑی شوق نال کھاندن ٹماٹر۔ فی الحال ٹماٹر ݙیندا پیاں، ٹماٹر سستا ہے تو تہاکوں ایشا ݙسیندا پیاں کہ ٹماٹر ملدا پئے ایں ٹائم 30 روپے کلو نا، تے فیڈ ہے تقریباً 170 روپے کلو۔ تاں ساݙے 2 کلو اے ٹماٹر کھاسی، او تھیسی 60 روپے دا۔ تے اگر 2 کلو فیڈ کھاسی تاں او تھیسی 300 روپے دی۔ اے تہاݙے واسطے ہک دیسی ٹرک ہے کہ اے تساں ذرا نا، ایکوں تساں بالکل کھوا سڳدے وے۔ تساں سامݨے ݙیکھدے پئے وے، سارے چوزے چا کے تے بھڄدے ودن۔ اے ݙیکھو، چوچے چا چا کے تے زور رکھی ودن انہاں کوں۔ تاں اڄ دا دیسی ٹرک ہے، چلو اساں آکھے چلو ویوراں کوں اے ݙکھاؤں چا۔ ہوں زبردست سسٹم ایندا بݨا پئے اڄ دا۔ میں انہاں کوں اڄ پہلی ݙیہاڑ ہے، اڄ انہاں کوں سٹیندا پیاں۔ تے انشاءاللہ مزید وی میں ترے چار ݙیہاڑاں دے which gap لائے چا، ہک تاں سگنل کونا ہن، ݙوجھا جیڑھا نا میں آکھیا چلو ویوراں کوں ایں شے دا پتہ لڳے کہ چوزا ساݙا کتنا تھیا ہے۔ ڈیلی دی ویڈیو ویندی کھڑی ہوندی ہے، تاں وت دوستاں کوں کہیں کوں وی پتہ نہیں لڳدا جو بھئی چوزا کتنے ݙیہاڑاں دا تھیا، کیونکہ ڈیلی بندہ ݙیکھدا کھڑا ہوندا نا۔ اڄ ساکوں چار ݙیہاڑاں the gap آئے ساݙی ویڈیو دے وچ۔ چار ݙیہاڑاں دے گیپ دے وچ چوزا تہاݙے سامݨے ہے۔ مثلاً کہ چوزے کوں اڄ ہک مہینے دا ساݙا چوزا تھی ڳئے، شکر الحمدللہ۔ مثلاً کہ کوئی ڈیمیج تھئن چوزے، لیکن ساݙے جیڑھے مقدر دے وچ ہن، او شکر الحمدللہ تہاکوں سامݨے ݙکھیندا پیاں۔ اے سارے چوزے بھڄدے تے رکدے پئن تے اے ٹماٹر وی کھاندے پئن بڑی شوق دے نال۔